إنلو سرقلنات تسمعني إنلو سرقلنات تسمعني إنلو كم يسأليهم أملاخنا هياوي أملاخ مسجن جابير هياوي آمين كبرنا أملاخ يخون تسألي سلزخنا بقت سنة بقال أملاخ خيدك جابير مسجن إن لو محي زي ما تأذر له حسب أرستو مستر منجست أملاخ زبليو جابير مسجن نايتا نحنا زلنا يا منجستي نايك جابير منجستي نايتا السماويت منجستي أبلع له كله أب سماين أم مدرن أب تحت مدرن اتجزء منجستي ناتا مستر مالتي جابير مسجن سلزي جابير نعنا زجلز أنا منجستو مستر على جابير مسجن كن مرالو سلو كان قلقلو بكل شيء نخون بوخن كي جابير نعنا يلو زجلز الله أملاخ مسجن سلزي منجستو أباين أباهم تسورتي أيكونتين اسكهم بلو منجست أملاخ أباي سورتي كونتين منجست أملاخ أباي سورتي كونتين فقد منجست أملاخ أباي سورة يكونن آمين كبرنا أملاخ يكون أب وانجيل ماتيوس يوم بجسيه جابير مسكن وانجيل ماتيوس معرف 10 زلوا حسب كاو سي أفتما جمريا زلوا تأسخن بيمو نبت حسابك خيرك جابير مسكن بتامعتي يسوس كبيت وتيو أبجمجم بحري تقمت إلو بزحت حزبنا أو تأكبوا نبجال بقاتيو كسب زقمت كا كله اتحزبي أبجمجم بحري دويلو نبريلو جابير مسكن سلزي يسوس كبيت وتيو نبتجمجم بحر مسكده كبتبيت مسوته بزحت سبات كا ناو كم زمتو بمنقسقاس يسوس كريستوس سي كونفرنس كم زخونه مالتيو نسو كبيت وص خبل كلوسي غوباي خوينو كونفرنس خوينو بزحت نبي يسوس كريستوس نبتجمجم بحر خم زمتو ينغرنا እግዚአብሔር ይመስገን ሽዑ እንታይሉ ኣብ ጥቅስ 3 ብምስላታት ድማ ብዙሕ ነገሮም ከምዚ እናበለዩ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ጉባኤ እዚ ኣብዚ ብዙሕ እዚ ህዝብ ዝተኣከበሉ ክዘረባ ክጅምር ከሎ ትምህርቲ ክጅምር ከሎ ንግግር ክጅምር ከሎሲ ብምስላ ኣፉ ከፊቱ እግዚአብሔር ይመስገን ገለ ሓሳባት ናይቲ ምስላ ክዛረበይሞ ናብቲ ሓሳበይ ከይደ ቀዳማይ ምስላ ዘርእን ዘራእን ካልኣይ ክርዳድን ስርናይን ምስላ ኣድሪ ምስላ ማይ ብሕቅ ወይ ከዓ መባኽዕቲ ምስላ مربب عسى مسلا حبو مبرهتي مسلا استحاب مزجب تقبيرو استرخب ورقن عنقن سلازي إذا كله بقولت زي كونس بمسلا يزاربو منيرو اتزجرم زي زاربو زلو مسلا خا بزعبة تعباي من قست أملاخ بزعبة زعبيت أب سماي أب مدري أب تحت مدري أب كله ملو ملكن سلت أنزلوا من قستي جليسو خي زاربو بمسلا بيلو يزاربو منيرو بتعمل تزجرم دحر ترجموا لهم يفتحت جن بمسلا بيلون كل سب ينقرون يرو اسك انتهي لهم يخونوا في اللي توم دائما تدخل حزب انتهي لي يخون ابز زربوا ما ينسمعنا استزاربوا جن قالوا كما ينكما هم زخونوا بقيتها زخونوا ويكا دق مزامرت يسوع كريستوس ስለዚህ بزعبات عباي منغستي كزارب كله دق مزامرتي دس አይበሉምን ባህ አይበሉምን ንምንታይ ዳ بمسلا زارب زي قلالو عيز نجار نايزا منغست نجار سي قلع زي بلو بتن زي بلو اصبيقو زي نغروم يلوم غنا نبي يسوع قريبهم قدم زرابهم كيتساوموا نبي يسوع زخدو خوينا يسمعني انا بزح غزي بزعبا منغست املاح كلاعل كله نعوم زردوم وي كا نعوم زمسلوم نجارات نابقال عخوص نجارات نابقا نابدق خوص كل سب بزعبات ميستر منغست املاح سي كل سم خسمع يم زدليو اتزجر مالتي كل سب كسمعو احوات حد غزي انت ديميلمو اتخجلت دلسي وكم زبحبو وكم زخات قبرو زلخ يكونن غلص اندو يلمو نغسنت كاندو غلصو ورا حوارياتونكم يلمو يمابغله غزي ما عزتها منغست قنا على يرسالم يلمو فلان يرسالم كدي مسرعو وحجيتا غزي قليلو
ኢየሱስ ግን ብምስላ ይዛረብ እግዚአብሔር ይመስገን ኣብ ማእከል ብዙሓት ብምስላ ይዛረብ ኣብ ማእከልቶም ዘይርዳኣት ኣብ ማእከልቶም ደቀ መዛሙርት ዘይኮኑ ብምስላ ክዛረብ ከሎ ኢና ንሪኦ እግዚአብሔር ይመስገን ስለዚ ቀደም እኮ ሓደ ግዜ ብዛዕባ ደሙን ስጉእን ክዛረብ ከሎሲ ደመይ ዘይሰተየ ስጋይ ዘይበልዐ እናበለኮ ተዛሪቡ ንምዝራቡ ንምስምዑስ ጭንቂ ዝኾነ ዘረባ ተዛሪቡ ሕጂ ዙን ዝምስላ ዝሲ እንታይ ኢና ክንብሎ ዝበሉ ኮይኑ ይስማዓኒ ተኣኪቦም እዮም ኣኼባ ገይሮም እዮም ናብ ኢየሱስ ቅድሚ ምኻዶም ንሕተቶ ሕቶ ነቕርበሉ ነዚ ኣምላኽ በቃ ነዚ ጎይታ እዚ ኢሎም ደቂ ዘብዴዎስ እውን ኣብኡ ይህሉ እዮም እሶምን ክትግለጽ እዮም እታ መንግስቲ ዝደልዩ ሓደ ብየማን ሓደ ብጸጋም ክኸውን ትዘገርም ማለት እዩ ስለዚ እዚ መንግስቲ ኣምላኽ በቃ ገሊጽካ ክትነግሮም ኣብኡ ክትግለጽ ኣዲኦም እንታይ ኢላ መጽያን ያዕቆብን ዮሃንስን እዞም ደቀይሲ ሓደ ብየማንካ ሓደ ብጸጋምካ ክኸውንሲ በል እኳ ኢላቶ ኣውጅ እኳ ትብሎ ዘላ ኣውጅ ንገሮ ነዚ ህዝቢ ኢየሱስ ግን ብዛዕባ መንግስቱ ኣብ ማእከል ካልኦት ብምስላ ይዛረብ እግዚአብሔር ይመስገን ክብርን ጎይታ ይኹን ኣምላኽና ህያው እዩ ስለዚ ኣብታ ጥቕሲ 10 እዩ መበገሲይ ጥቕሲ 10 ካብ 11 ግን ደቂ መዛሙርት ናብኡ ቅርብ ኢሎም እንታይ ኢሎሞ እቶም ደቂ መዛሙርት ድማ ናብኡ ቀሪቦም ስለምንታይ ኢኻ ብምስላ እትዛረብ ዘለኻ በልዎ ኣዕረፉን ኣብ ንሓድሕዶም ተዘራሪቦም ስቕ ኣይበሉን ስለምንታይ ኢኻ ብምስላ እትዛረብ ዘለኻ ኢሎሞ ምናልባት ኣብቲ ኣዘራርቦኦም ልእም ዝበለ ዘረባ ክኸውን ይኽእል ኣብዚ ግን ስለምንታይ ኢኻ ዝብልሲ ስለምንታይ ኢኻ ከምዚ ትገብር ስለምንታይ ኢኻ ዘይተገብአ ነገር ትገብር እዩ ዘመስምዕ ዘይግቡእ ነገር ስለምንታይ ኢኻ ትገብር ዘለኻ መንግስቲ ዝሓሰብ ደኣ እዚኣ መንግስቲ እያ ክብል ኣለዎ ክእውጅ ኣለዎ ክብል ኣለዎ እምበር ንምንታይ ኢኻ ትሓብኣ እዛ መንግስቲ እዚኣ በተሓስቦም ንሶም ካቢነ ሚኒስትር ገለገለገለ እንዲዮም በቃ ተተገሊፃ ተተባሂላ ተተነጊራሲ ኦሬዲ ናቶም ነገር ኣብ ምስኡ ስለ ዘለው ኣብ ጎኑ ስለ ዘለው ብዙሕ ዘጨንቆም ናይ አይሁድ ነገር ናይ ፈሪሳውያን ነገር ናይ ሮማ መንግስቲ ገለገለሎ በቃ ንሶምሲ መንግስቲ ተቕኒዑ ብዘይኩ መንግስቲ የለን ኣብ ሰማይን ኣብ ምድርን ኣብ ትሕቲ ኩሉ ዝገዝእ ንሱ እዩ ስለዚ መፀ በቃ ድሓር ግን ኢየሱስ እንታይ ኢልዎም ሽፍቲ ገይሩ ንምንታይ ኢኻ ዝብል ሕቶ ይመለሰሎም መሊሱ በሎም ምፍላጥ ምስጢር መንግስቲ ሰማያት ንዓኻትኩም ተዋሂቡ ኣሎ ንዓኣቶም ግና ኣይተዋህበን ኢሉ እግዚአብሔር ይመስገን ስለዚ ምፍላጥ ምስጢር መንግስቲ ኣምላኽ ንዓኻትኩም እኮ እንታይ ተኮይኑ ኢልዎም ተዋሂቡ እዩ ንዓኣቶም ግና ኣይተዋህበን ነቶም ምሳኹም ዝነበሩ ነቶም ኣብኡ ዝሰምዑ ዝነበሩ ንዓኣቶም ኢሉ የመልክት እዩ ዘሎ እግዚአብሔር ይመስገን ንዓኣቶም ግና ኣይተዋህበን እግዚአብሔር ይመስገን ስለዚ መንግስቱ ኣባይና ባኹምን ግልጽቲ እግዚአብሔር ይመስገን ብመንፈስ ቅዱስ ንክርስቶስ ካብ ምውታት ዘተንስኦ መንፈስ ገይሩ ኣባና ገሊጽዋ እዩ መንግስቲ ኣምላኽ ኣብ ውሽጢኻ ኣላ እግዚአብሔር ይመስገን ክብርን ጎይታ ይኹን ስለዚ ንዓኣቶም እዚ ምስጢር እዚ ምርዳእ እዚ ምስትውዓል እዚ ኣይተዋሃቦምን ንዓኻትኩም ግን ሕቡእ ኣይኮነን ንዓኻትኩምሲ ተዋሂቡ እዩ ግሉጽ እኳ እዩ ዝተቐልዐ ደብዳቤ እኳ እዩ ናይዛ መንግስቲ እዚኣ ንስኹም ኢኹም ዘይተረዳእኹም እምበር ቁልዕ እኳ እዩ ግሉጽ እኳ ይብሎም ኣሎ ኣብኦም ተሓቢኡ ዘሎ ኣብኦም ምሳሌ ምፍታሕ ዝሰኣን እምበር ኣባኻትኩም እኮ ክትፈትሕዎ ኣባኻትኩም እኮ ክትቀልዕዎሲ ቁልዕ ተዋሂቡኩም ይብሎም ኣሎ እግዚአብሔር ይመስገን ክብርን ጎይታ ይኹን ኣምላኽ ኣባይን ኣባኹምን ኣብቶም ደቁ እንኳዕ ከምኡ ገበሮ ዝተሰወረት መንግስቲ እንታይ ክትገብራ ሓቀይ ደይኮንኩነ ስለ ምድሓንካ ዝተቐልዐ እዩ እግዚአብሔር ይመስገን ስለ ሓራም ውፃኻ ዝተቐልዐ እዩ ጽድቂ ኣምላኽ ስለ ዝረኸብካሉ ዝተቐልዐ እዩ ባዕልኻ ስትምስክሮ ጽድቂ ኣምላኽ ረኺበ ናይታ መንግስቲ ጽድቅሲ ተኻፋሊ እትብል እግዚአብሔር ይመስገን ሉቃስ እውን ከምኡ ኢሉ እግዚአብሔር ይመስገን ብጣዕሚ ደስ ዘብል ብዛዕባ ዝሓሳብ እዚኣ ጥራሕ እዞም ሰለስተ ወንጌላውያን ዝገለጽዋሲ በቃ እቲ ሓደስ ኣልጊቡ ይሃንጽ ይህፍትማ ከዓ ሽዑ እንታይ ኢሉ ሉቃስ ኣብ 8:10 ምፍላጥ ምስጢር መንግስቲ ኣምላኽ ንዓኻትኩም ተዋሂቡ ኣሎ ንኻልኦት ግና ኢሉ አንተቦ ንዓኣታቶም ኢሉ ዋላ ኣብታ ኣኼባ ንዘይነበሩ ንኻልኦት ግና ኢሉዋ እዚ ከዓ ኣስፊሕዋ ንኻልኦት ግና እናርኣዩ ምእንቲ ከይርዩ እናሰምዑ እውን ከየስተውዕሉ ብምስላም እዛረቦም ኣለኹ ኢሉ ስለዚ ንኻልኦት ኢልዎም እግዚአብሔር ይመስገን ምፍላጥ ምስጢር መንግስቲ ኣምላኽ ንዓኻትኩም ዝተዋሂቡ እዩ ንኻልኦት ግና ኣይተዋህቦምን
ንምንታይ እናራእዩ እናሰምዑሲ ከይርድኦም ከይስተውዕሉ መታን ንዕኦምስ ብምስላ እዩ ንምንታይ ነዛ መንግስቲ ሕቆም ሂቦም እንዲዮም ስለዚ ብምስላ ይዛረቦም ክብሪ ንጎይታ ይኹን ስለዚ ድቂ መዛሙርት ስለዘይኮኑ ምዛ መንግስቲ ሕብረት ስለዘይብሎም ናይዛ መንግስቲ አባላት ስለዘይኮኑ ንዕኦም ብምስላ ይዛረቦም ክብርና አምላኽ ይኹን ስለዚ ኣብ ቤት አምላኽ ምህላውና ናይ ጎይታ ምዃንናሲ ኩሉ ነገር ናይታ መንግስቲ ዝተቀልዐ እዩ ዋላ ሓደ ክነግረካ ዋላ ሓደ ቀሊዑ ክነግረካ ዘኽእለካ የብሉን ኣብ ውሽጢ ካላታ መንግስቲ እግዚአብሔር ይመስገን ትሕቲልና ክርኢና አምላኽ ይመስገን ስለዚ መማሃራና የድልዩናን ይብላ የለኹን እግዚአብሔር ይመስገን ናይታ አባል መንግስቲ ስለዝኾንካ ግን ከምቲ ብደገ ዘሎ ኣይኮንካን ክብል ደልየ ከምቲ ብደገ ዘሎ ከምቶም ካልኦት ከምቶም ንዓዓቶም ተባሂሎም ዘሎሲ ከምኡ ኣይኮንካን ክብል ስለዝደለኹ መማሃራን ዳይ ብዙሕልና እምበር እግዚአብሔር ይመስገን ክብሪ ንጎይታ ይኹን ስለዚ እቲ ዝዓበየ ኣይተዛረብ ኩሉና መጀመርያ እምበር ሚስጥር ክበሃል ከሎ ኣሕዋተይ ዝኾነ ሰብ ሚስጥር ዝኾነ ሰብ ኣይዛረቡን እዩ እንኳይ ናይዛ መንግስቲ እዚኣ ሚስጥርሲ ንመን ከም ትዛረቡ ንስኹም ትፈልጡ ኢኹም ክንደይ ሚስጥር ኮለና ውሽጥና ንኩሉ ሰብ ኣይነግሮን ኢና ሚስጥርስ ንመን ይንገር ሕጂ ናይ እግዚአብሔር መንግስቲ ሚስጥሩ ክገልጸልካ ከሎ እግዚአብሔር ናይታ ዝዓበየት ኪንግደም ሚስጥሩ ክገልጸልካ ከሎሲ ስጋብ ክንደይ ናይ ኣብ እግዚአብሔር ሞገስ ከም ዝረኸብና እዩ እኮ እግዚአብሔር ይመስገን ስለዚ ሚስጥርስ ንዝኾነ ሰብ ኣይንገርን እዩ ክዝብል ዘሎ ሓደ ሸነኽ ሚስጥር ዶ ሓላፍ መገዲ ትነግሮ ኢኻ ሓደ መዓልቲ ንኮንፈረንስ ዝመፀ ዶ ሚስጥር ትነግሮ ኢኻ ኢሉ ኣፍታ መንግስቲ ክፅምበር ኣሎ ውልድ ኣምላኽ ክኸውን ኣሎ ሚስጥርታ መንግስቲ ከዓ ክቐላዓሉ ብሩህ ክኾነሉ ከመይ ኢሉ ይኸውን እናባለ ይኸይድ ማለት እዩ ስለዚ ሚስጥር ስጋብ ዘይተቐልዓሉ ሰብ እዚ ከዓ ከመይ ኢሉ ይኸውን ከመይ ለይድሕን ከመይ ገለ ጽድቂ ኣምላኽ ይረክብ ከመይ ገረ ውልድ ኣምላኽ ይኸውን ስለዚ ኣነና ዓይንናዕኹም ግን ሚስጥር ኣምላኽ ተገሊጹልና እግዚአብሔር ይመስገን ክብሪ ንጎይታ ይኹን ስለዚ እዚ ሚስጥር እዚ ናይዛ ዓባይ መንግስቲ ሚስጥር ንዝኾነ ሰብ ኣይንገርን እዩ ኣነ ንዓኻትኩም ዝገለጽክዎ ንዝኾነ ሰብ ንዓኣቶም ኣይተገልጸን ንኻልኦት እውን ኣይተገልጸን ኢሉ እግዚአብሔር ይመስገን ክብሪ ንጎይታ ይኹን ኣብ ወንጌል ማርቆስ 4:11 እስካብ 12 ከዓ ማርቆስ ከዓ ነዚ ሓሳብ እዚ ጽቡቕ ገይሩ ገሊጽዎ ኣሎ ምፍላጥ ሚስጥር መንግስቲ ኣምላኽ ንዓኻትኩም እዩ እተዋህበ ነቶም ብወፃእ ዘለው ግና ኻኢሉ ነቶም ብወፃእ ዘለው ግና እናራእዩ እናሰምዑን ከይርድዎን ከየስተውዕልዎን እሞ ተመሊሶም ከዓ ምሕረት ምእንቲ ከይረኽቡ ኩሉ ብምስላእ ዝኸውን ኣብ ሓድሽ ትርጉም የንብብ ስለ ዘለኹም ምናልባት እንታይ ባህል ገይርኩም ከይከውን ስለዚ ኩሉ ብምስላእ ዝኸውን እናራእዩ እናሰምዑንሲ ከየስተውዕልዎ ከይርድእዎ ተረዲኦም ኣስተውዒሎም ከዓ ምሕረት መታን ከይረኽቡ ኩሉ ንዓኦም ብምስላእ ዝኸውን እዚ ምስጢር እዚ ግን ንዓኻትኩም ተነጊሩሎ ነቶም ብወፃእ ዘለው ኢሉ እግዚአብሔር ይመስገን ስለዚ ንዓታቶም ኢሉ ማቴዎስ ሉቃስ ከዓ ነቶም ንኻልኦት ኢሉ እዚ ከዓ ነቶም ብወፃእ ዘለው ኣባላት ናይዛ መንግስቲ ዝኾኑ ግን እዚ ምስጢር እዚ ዝተደበቀ እዩ ኣነ ንምስጢር ንዕሩኽተይ ንውሉደይ ነቶም ናተይ ዝኾኑ እየ ዝነግር ነቶም ናተይ ኣምባሳደራት እየ ዝነግር ይብላ ኣሎ ኣምላኽ ይመስገን ስለዚ ንስኻ ውሉድ ኣምላኽ ኢኻ ኣምባሳደር ክርስቶስ ኢኻ ምስጢር ኣምላኽ ዝተገለጸልካ ናይ እግዚአብሔር ብሩኽ ኢኻ ኣምላኽ ይመስገን ክብሪ ንጎይታ ይኹን ስለዚ ነቶም ዝቐርቡኒ ኣብ ደንበይ ንዘለው እምበር ነቲ ብወፃእ ዘሎ ኣይዛረቡን ኣይነግሮን እየ ዝብል ዘሎ እግዚአብሔር ይመስገን ስለዚ ሎሚ ኣነ ንስኹምን ምስጢር ኣምላኽ ክንፈልጥ ኣብ ፀጽባሕ ነቲ ኣብ ውሽጥና ዘሎ ናይ እግዚአብሔር ምስጢር ኣብ ውሽጥና ዘሎ ናይ እግዚአብሔር ዝተደጎለ ናይ እግዚአብሔር ምስጢር ናይታ መንግስቲ ምስጢር ኣባና ዝተጋህደ ኣብ ፀጽባሕ ክንፈልጦ ኣብ ፀጽባሕ ክንርድኦም እሱ ማለት ከዓ ፍሬሽ ዝኾነ ናይ እግዚአብሔር ምስጢሩ ኣባይ ዝገብሮ ኣባኽም ዝገብሮ ኣብዛ ምድሪ እዚኣ ዝገብሮ ኣብ ኣገልግሎትና ዝገብሮ ኣብ ቤተ ክርስቲያንና ዝገብሮ ኣብ ነፍሲ ወከፍ ኣብ ሓዳርና ዝገብሮ እቲ ዝዓበየ ናይ እግዚአብሔር ፍሬሽ ዝኾነ ምስጢር ክንረክብ ኩሉ ግዜ እግዚአብሔር ኣቤላ ቢሉ ኣምላኽ ይመስገን ናይ ጸሎት ፓስወርድ ሒዝና ኢና ንቐርብ ናይ ሕብረት ምስ ኣምላኽ እግዚአብሔር ይመስገን ስለዚ ኩሉ ግዜ ምስ ንቐርብ እግዚአብሔር ፍሬሽ ዝኾነ ምስጢሩ ይነግረካ ጽባሕ ትኸውን ካብዚኣ ምስ ወፃኻ ዝኸውን ንንግሆ ዝኸውን ንምንታይ ድና ነቢያት የድልዩና ኢና ንብል ዘለና ፍሬሽ ዝኾነ ሓሳብ ኣምላኽ ምስጢር ኣምላኽ ገሊጾም ከብርሁልና እግዚአብሔር ይመስገን ስለዚ ኣነ ንስኻትኩምን ከምቲ ብኣሞይ ዝበሃለና ዝነበረ ተገደደስ ናይ ርእስና ነቢያት ኢና ኣምላኽ ይመስገን እግዚአብሔር እቲ ቃሉ ዝበለኒ ንዓይ
كنبيلا نزار رأسي كنقرا ناي رأسي نبي إجابير مسكن بزت تجميرنا إجابير نارد عنا خيدو إجابير مسكن سلازي باسورد ناي منفس قدس كلا تزجر دس زبلكا أبكدا ما يكون تس 14 خلتن تايلو اتبو أمقاتها زاربنا أملاخ مبر نسبا يكون زاربيلو زستوعلو دم حدا كايلبون نسقنا بحيل منفس مسترات زاربيلو إجابير مسكن إذا خاطر صعبة يجي أبير تخفت لنا رجع مالتي سب قطعات كزارب كله قطعات كتسأله كله قطعات كله مستراتي مسك زي أبير تزارب ولا حدا وكا كستوعلو زخيل يلبونيلو سلازي بزح زي نابك زي أبير بزقربنا له نايك زي أبير فرش زخنة نايت هم نقصو مستر كأ كنقبل كنوسد كنزارب نخلق زي أبير مسكن زي أبير كم زي خنا لنا ويتا يبارككم أبقلاتي 4 سلازي اتقدامي ناي ولد مخنا ناي ولدنت مسليو ازي كاب قويتا زرخبنايو كاب እግዚአብሔር زرخبنايو مفلات مستر أملاخ زعبين مجمريا ولد سلازخنا مصحف قدس أبقلاتي 4 سقاب شوعة تايلوسي ولد سلازخونكم كا اتا أبا إلو زصوع منفس ودو ناب لبخم لا أخويلو دقيم ولد مبر باروت هيكونكمن ولد كابكون كا أملاخ وراس غيرو كاليلو ويكا بخريستوس وراسي أملاخ يخايبل እግዚአብሔር مسكن سلازي ولد بمخانكا طرحسي أبا يلو زصوع منفس ولدنتي وهابك أفتا بيتسب أملاخسي أفتا كينغدم ناي እግዚአብሔር سي بيتسب تخون أوشاتا خطأتو كمزي قلع مصيلو أبجبا بو خطسي زخلكلو ولا حد يبلون سلازي ولد سلازي خونكاس أبجبا بو خازلو نختوسد أوشات أبو خازلو نختوسسي أكسس تركب مالتي እግዚአብሔር مسكن سلازي ولد سلازي خدنا إنا زبرخت زي إذا مفلات مستر منجست أملاخ أبينا بهم كوينو እግዚአብሔር مسكن سلازي زطبق ركب زمدنا زلو كاسب تخون زطبق متأثر مسمع يخون እግዚአብሔር سين عخا خي نغري نسخا خي فلط كايو أوشتخا سنس كي جبر كايوسي زقبرو ولا حد يلن مالتو كاي نزقن عن خمتا عن توزبلكم أبيلا بالكن كون كا እግዚአብሔር يدلينا أفت دنب أملاخ أفت حسب أملاخ أفت أجندة أملاخ أفت እግዚአብሔር زركبلو بكل شيء نخنا እግዚአብሔር مسكن نمنتاي كابا خذ حب ولا حد يلن እግዚአብሔር جبرتو خينوسي نبارتو خي نغري حنت خبر يكلني ولد سلازخون كا كيم ما خرك حنت خبر يكلني نفعت ولد الله أبوتات الله اكباب بلوم ندقم زن كنجبر كم زخنجبر ولا زعبيت زنا أشت قالت خون سلازيك زي أبير كنا سجاب كنديناي ولدو خاب كنا أتبيعو تايب هالدي جبرنا مالتي سلازي وانجيل يوحنا 3:35 انتايلو بزعبا ودو يسوع كريستوس أبون ودي يفكر إمه كله أبيدو هابويلو أبون ودي يفكر إمه كله أبيدو هابو نسخاس ولده إيخا إذا من قصته أبيد كهيبة كله خلص أبيدو هابو يبلو أملاخ مسكن الذي يسوع كريستوس كدهرتن سايو خميلو مسكير الله أب سماين أمدرن كل سلطان توهيبن الليل كل سلطان أبونا ودي أفكار سلزو خانس كله بيدو هابو يلمش يسوع كأبعلو أب سماين أمدرن كل سلطان توهيبن اللوك يا بير مسكن هنا أتخافلتي نايز سلطان أملاخنا كنريونا እግዚአብሔር ይመስገን ስለዚህ ኣብ ኤፌሶን 1:9 ጽፎ ፍቃዱ ኮይኑ ከዓ ነቲ በክርስቶስ ገይሩ ኣቀዲሙ ዝመደቦ ናይ ፍቃዱ ምስጢር ኣፍለጠና ኢሉ ከነስተውዕል ገለሆ ኣብረሆ ስለዚህ ጽፎ ፍቃዱ ኮይኑ ከዓ ነቲ በክርስቶስ ገይሩ ኣቀዲሙ ዝመደቦ ናይ ፍቃዱ ምስጢር ኣፍለጠና ኢሉ እግዚአብሔር ይመስገን ኣብታ ሓድሽ ትርጉም ይዛረብ ዘለኹ ስለዚህ እቲ ናይ ፍቃዱ ምስጢር ኣባና በጽሑ ኣፍለጠና ይብላሎ ጳውሎስ እግዚአብሔር ይመስገን ስለዚህ እግዚአብሔር በሁሉ ሸነኹ ናይታ መንግስቱ ሚስጥር ኣብ ወዱ ሂብዎ ወዱ ከዓ ኣነ ስልጣን ተዋሂብንሎ በቃ ኣብ ሰማይ ኣብ ምድሪ ኣብ ትሕቲ ምድሪ ስልጣን ተዋሂብንሎ ቆሎሲ 1:26 ከዓ እቲ ካብ ዘለዓለም ካብ ውሉድ ወለዶ ተሰዊሩ ዝነበረ ሎሚ ግና ንቅዱሳኑ እተገለጸ ሚስጥር ኢሉ ኣምላኽ ይመስገን ኣባይና ባኹም በጽሑ ንቅዱሳኑ እንታይ ዝኾነ ዝተገለጸ ሚስጥር ስለዚህ ኣፍቲ ኪንግደም
ናይ እግዚአብሔር ኣብቲ መንግስቲ ናይ እግዚአብሔር ሲ ንዓይ ዝተገለጸ እምበር ዝተሓበየ የለን መጽሓፍ ቅዱስ ከም ኢሉ እቲ ንቅዱሳኑ ዝገለጾ ሚስጥር ኣምላኽ ኢልዎ ኣምላኽ መስገን ኣብ 25 ካብዛ ጥቅስ ቆለሲ እንታይ ልሲ ከምቲ ብእግዚአብሔር እተዋህበን ሓላፍነት ወይ ከዓ መዚ ቃል ኣምላኽ ኣባኻትኩም ብምልአት መታን ክስበኽ ናብዛ ማሕበር ወይ ከዓ ናብዛ ቤተክርስትያን እዚኣ ኣገልጋሊ ኾንኩ ኢሉ ስለዚ ከምቲ ብእግዚአብሔር ዝተዋህበን ሓላፍነት ወይ ከዓ መዚ ወይ ከዓ ዕዮ ወይ ከዓ ናይ ኣገልግሎት ዕዮ ቃል ኣምላኽ ኣባኻትኩም ብምልአት መታን ክስበኽ ናይዛ ማሕበር እዚኣ ኣገልጋሊ ኾንኩ ኢሉ ስለዚ ኣምላኽ ብወዱ ዝገለጾ ምስጢር ኣባይን ኣባኹምን ኣብ ሃዋርያት በፂሑ ኣባይን ኣባኹምን ከዓ በፂሑ ንዓና ኣገልገልቲ ሓድሽ ኪዳን ገይሩና ከኣልቲ ገበረና ይብል እግዚአብሔር ይመስገን ምስጢሩ ገሊጹ ሲ ከኣልቲ ገበረና ማቴ እዚ ዳዊት 25:14 እንታይ ኢሉ እግዚአብሔር ነቶም ዝፈርሕዎ ምስጢሩ ይገልጸሎም ኪዳን እውን يفلطهم إلى أملاك مسكن نتم زفر هو مستوري قلت الله كيرانون يفلطهم عمود ثلاثة شوعات خا إجابير أملاك مستورو نبارو تنبيات كي قلت الله قالوكا أيجبرني إلى أملاك مسكن سجاب كندزي كربت زلنا سجاب كندزي متأثر زلنا سجاب كندزي نب أملاك سي أزينا قربا مخنا نفتا منقص قربا مخنا تستسوره كم زي كونه كم غيرنا كنمر على سيجبارنا إجابير مسكن حد زي ناتي نجار كميلو يخون تبل أفت منقص أملاك كوز توديه أو توديه خلو بزعبا خاز تتصحفه بزعبا خاز تبهله بزعبا مجد خا بزعبا فاميلي خا بزعبا خلو استبهله استوديه نجار استجلس خلوسي نحنا جن بتزرع بتزخون زلون ناتي نجار نبل إجابير بزعبا صدوم كزارب كله إجابير ما إتأنز جبرو كابراهام دو كحوي إلو إجابير مسك زربا موجود جميرو مس إبراهيم 5 ترخيبهم 4 حمشين 3 خي 20 حمشين 10 تخندابلسي كزارب جميرو مس إجابير ده سايبلن ما حركة يوم دو من نقف كيوم دو هو حد ولا تزرك بمحركوا عن النبل سلازي نتحدث عن نجيفون لوط كبرنا أملاك يكون سلازي كاب إبراهيم بارعي زحبه ويكأ نعوخين نجار كده زجبرو نجار الليلو سلازي إجابير كجبر كله باين بأخمن كجبر كله نعنا خين نجار أي جبروني أنا ما خرت أملاك يسكبرو أنا مسجابير جوجم النابلكو نتي نايجابير مستر أبز مدري خقولت إيه كبرنا أملاك يخون سلذي أبتيا يسوع كريستوس أبز مدري نايجابير منجستي تزعبي مجمريا أبز مدري خقولت أخلو بود جيريو أبز مدري تخيلوا يسوع كريستوس كمتس كله كولد كله منجست أملاك أبز مدري هي وكينا ماس كمزي كتقلت كتبره كتنقاساس فنحن ختبل منجست أملاك أبز ختخلاته خينو نودو خلق خلوه نودو خالي أخوه إجابير مسكن ملاك إجابير كم يلون دينا مريم كم زيلوا نسو أتي كاباخي بمنفس قدس زولد هسان يلوا أبيت ياكم نزال عالم كنجسيو منجستو خا مودعتها يبلان يلو إتهزأنسي تخابخ زولد قبل تقصنا جيراكم لقاس 1:3 إتخابخ زولد هزأن ويكا إذا نجوس زي نجوس كبريو نجوس سلاميو انتهي لوشو أبيت ياكم نزال عالم كنجسيو منجستو خا مودعتها يبلان أي توقعت أنيا زال عالم أويتيا منجستيلو سلازم منجست أملاك أبز مدري بكرسوس يسوس تمسريتا إجابير مسكن هي أو كينا أبز مدرسي تمسريتا إجابير نزفانو أب سماية أميتو منجستون عبلعلو كله تجزأ الله يلو داويت كا 233 10 شعته إجابير نزفانو أب سماية أميتو منجستون عبلعلو كله تجزأ الله عبلعلو كله مالتو أب سماي أب مدري أب تحت مدري عبلعلو كله تجزأ الله يلو إجابير مسكن
بحافشة منجست أملاخ كنبل كلنا نزا بيت كريستياننا طرح نحسب كينهلو وين أمن طرح نحسب كينهلو منجست أملاخ مالت إذا كله أب تحت قصصر إجابيري بملو إجابير زفت أرى يخون يلوب زفت أرى كل زبالة تنفاسي بزفت أرى زبالة ودسب أعوام ديو مدر ديو كلايات ديو إنساتات ديو أب تحت زلوا أب بحر زلوا كلهم أب تحت قصصر منجست أملاخهم منجست أملاخ كنبل كل ناسي نبملوهم إجابير زجازهم نا إجابير منجستيو صحيح من دي شو سويتش زولع إجابير ده يكونن زناب ناي زناب سويتش كمان يولع إجابير مقبي كوبم تلليو ناي مقبي سويتش زولع من إجابير سلازي نبملو زقات أترنسيو أب كله تجزأ الله مالت أب كله تجزأ الله مالت إجابير ناي إجابير منجست خنبل كل ناسي من كله أب تحت قصصر يا إجابير مسكن منجست سيتعاونون أب تحت قصصر ناي منجست أملاخي ترديهمني منجست سيتان أب تحت قصصر منجست أملاخي سلازي إجابير كأزودوليو يجبري له ملاخ مسكن شعب زعبا يسوع كريستوس أبتم بذكرياس تشعت خمزيلو نيرو أتقول تيون أزيغي تحقوسي أتنقوس يرساليم أتقول يرساليم إلى البلي إنه نقسكي نسوس عدق مرحاني تحوتيو أبأدقي أبصعب أدقي توتحيو نابخي متسألو بزعبا قزاتو خا خمزيلو بتقص عسرته أمونغو أحزاب سلام كم زخون كجبريلو جزاتو خا كبحري كسب بحري كفلك إفراطس كسع وسن مدري كخونيو يبلغ زابير أملاخ مسكن سلازي جزاتو كبجافنا بجافيو زابير كله أب جزاتنا زابير منجستي زلو سلازي منجست أملاخ كنبل كلنا كله أب تحتي قصصر منجست أملاخ يزلو زابير كم زدلو يجبر مالتي أملاخ مسكن نمدرس نقنا قبلا يخيلي أب تحت قصصوري أبي يدي أزلا أخران كذابعهم نبذ الله يخو قبرهم يخيلي سلازم منجست أملاخ كنبل كلنا كم زجرنا أشوفها بيلنا كنوس دايبنا نجزي أبير مسكن سلازي إذا منجست أملاخ زيئة إذا أفت منفسها وعلم تجزء منجست جن أبز مدري كتعبي ويكا كزرقح أنا نسخمن نايزا منجستي أمباسادرت مخنا خمس أحب كل شيء زارب جزيابير مسكن سلازي بودو بيسوع كريستوس كل غيرو قدامي كتخلق الله قال أيك أن إحنا هنا جزيابير مسكن نايزا منجستي نعبنا الناس فحنا نخيد كبرن قويتا يخون سلازي يسوع كريستوس عيو مش جمرة خان تايلو أجان أنت خوص مش جمرة مسحته أنا نجان أنتيلو بمنفس أملاخ زوج أم كاب كونكو زبيل زوبي المسولو بمنفس أملاخ زوج أم كاب كونكو إنه منجست أملاخ نبختكم مسأتيلو تجهدت نجان أنت بس أبع أملاخ ويكا بمنفس أملاخ يوج أم كاب هاللخوسي إنه منجست أملاخ نبختكم مسأتيلو سلازي منجست أملاخ مسانا أوشتنا مهلاواسي أجان أنت كرعدو خلو حمام كهدم كله استأثر خفتح خلو نيس كريستوس كو حيتمو يوحنس متيسي تأثير السبات سديدو مسحتوس اتزغبر زلو طرح نغيرو اتا منجست نسا مخانان زي مخانان نسو خردو يصبق غيرو نايزا منجست امباسادر سلازخونه صبق غيرو خردو اتزخون زلو طرح نغيرو حمومات يحاويلو حنكاسات يزلو عورات يريلو وانجيل كأن رخاتاتي بسترالو زي أطرح نغيرو ويلو تا منجست انتاي مخانا بز مدرسي صبو غير يفلط الى املاخ مسكن انا نسخم غنا سغاب كنديناي كبرنا املاخ يكون سلازي منجست املاخ كم زمصت نغيروم لوقاس 11:10 انتايلو انا نغانت بصابا املاخ زوصوم كاب كونكو غنا منجست املاخ اباخاتكم بصحت يلوم እግዚአብሔር مسكن مصت يلوم بصحت بقى كاب زفانا كاب لعل وريدا تا منجستسي اباخاتكم استزرجح اباخم بصيح الله بقى زخون زلون تريخم منسي منجست أملاخ كم زبط حتى تصبيكم فلتو أباكم كم زمت حتى تصبيكم تاجبرو فلتو يلو እግዚአብሔር مسكن هارتانا نسودا يكونن حواتي منجست خا كم تاب سمايكم دما أمدري يكون نبزلنا كون سهارتانا أما أكلنا سدخم كهلو أجانن كرعدو بزا منجست زياسي كرعدو
بزي جزيو كايلو يسوع كريستوس مسمى بزي جزيو خطفا عنا مسيخ جزيو ميفولت يا مفتام ودعتا زبن منغستي بحيل مستغلص حساب زمدري امصاتو جزيو يفولت يوم ስለዚህ እግዚአብሔር ይመስገን መንግስት አምላክ አማከልና አላ መንግስት አምላክ ምሳና አላ አውሽጥና አላ እያሃ ትገብራላ አምላክ መስገን ፈሪሳውያን ከአንተ ሐጅተሙ ሁታ ሐጅተሙ ፈሪሳውያን ከአንተ ይለሙ ወንጌል ሉቃስ 17:10 ፈሪሳውያን መንግስት አምላክ ማዕስ ትመጽ ይሎም ሰሓተትዎ ኢየሱስ ካ መንግስት አምላክና አውሽጥኹም አላ ይሎም እግዚአብሔር ይመስገን እና አውሽጥኹም አላ እንደዚህ ትሪዋ ዘለኹም በር መንዲያ ተዓይዘላ መንዲያ ትገብር ዘላ መንዲያ ካብ ጸልማት ናብ ዘገርም ብርሃን ተምጽ ዘላ መንዲያ አጋንንት ተውጽ ዘላ እታ መንግስት እኮ ስልጣን ናይታ መንግስት ስልጣን እኮ እዩ ናይታ መንግስት ክብር እኮ እዩ እቲ ናይ ሰማይ ክብር እኮ ኣብ ስለተገለጸ ሳይኮ ተዓይ ዘላ ስለ አውሽጥኹም አላ አይለለኹም ማንበር አይፈለጥኹም ማንበር አውሽጥኹም አላ ይሉ ክብርና አምላክ ይሁን ስለዚህ እግዚአብሔር ይመስገን እዚ ናይ መንግስት ኃይል ወይ ካ ናይ መንግስት ምስጥር አባይን አባኹም ተገሊጹ ኤፌሶን ካ ጳውሎስ አብ ኤፌሶን 3:8 እንታይሉ ንዓይ ካብ ኩሎም ቅዱሳን ለጠቅን ዝብል እቲ ዘይምርመር ሃፍቲ ክርስቶስ ንህዛብ ክሰብኽ እዚ ጸጋዚ ተዋህበኒ ኢሉ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ምስጥር አምላክ አባይ ዝተገለጸሲ አነ ንኻልኦት ነቶም ኣብ ብርሃን ዘይ ኣብ ጸልማት ዘለውና ብርሃን ንኸምጾም ወንጌል መንግስት አምላክ መታንታ ክገብር ኢሉ ክሰብኽ ኢሉ እግዚአብሔር ይመስገን ዕዮኻ ኣለዋ ለመንግስት እዚኣ ተገሊጻ ጥራሕ ስቕት ብላ ይኮነትን እናሰፍሐት እናዓበየት እናገዘእት እያ ትኸይድ ግዛእታ አንተ ወንታይና ስጋ ወሰን ምድሪ እዩ ክብርና አምላክ ይኹን ስለዚህ እዚ ተዋሂብኑ ጸጋ ዘሎ ጸጋ እቲ ዘይምርመር ዘይብጻሕ ሃብቲ ክርስቶስ ከም ዝኾነ ኸኢሉ ስለዚህ እቲ ንዓይ ዝተዋህበኒ እቲ ንዓይ ለጠ ዝበልኩ ካብ ኩሎም ንእሽተይ እቲ ዘይምርመር ሃፍቲ አምላክ ዘይምርመር ናይዛ መንግስት ሃፍቲ ዘይብጻሕ ናይዛ መንግስት ሃፍቲ እቲ ሃፍቲ በሃፍቱ ከዓ ሃፍቲ ክርስቶስ ወይ ከዓ ምስጥር አምላክ ዝኾነ መታን ክነግሮ መታን ከውርዮ እዩ ንዓይ ጸጋ ዝተዋህበኒ ወይ ከዓ እዚ ምስጥር እዚ አባይ ግሉጽ ዝኾነ ኢሉ እግዚአብሔር ይመስገን زيرنا نا وانجيل نخن مس منجست أملاخ أبزي بزي أتسفح أملاخ مسكن سلازي اتقدم أي أملاخ مسترو زقل تسألو أبس ألمات كيدو كبره وانجيل كبسر منجستوها كسفح ويابير مسكن مسترو قاليس أسسق أيبرني حدا سب مستر نجيرو كان كاسي مفتحو كايز دلي قال نجر كتمتسو كايز دلي فرنايت زنجر كامستر سجل نجر كجبريز دل قال نجر كتبي خباخ كابلو مس كبلو تستوهبكو مستر أملاخ حزي سقاي بدني كشرفه جابير مسكن سلازي عند علامة مستر منجست أملاخ أباين أباهم تجلسه أبس ألمات كيدو متان كبره تمسترسي مفتح متان كخون وانجيل كبسر منجستو خا سقع وسن مدري كسفح أملاخ مسكن أب قدرة شعات بزا إفسون تايلي إتي أبت كل زفترة أملاخ كابزل علم تسوير زنبر مستر مجابين نتون كمي مخانون كلهم كبرها لهم توهب النيلو إتي مستر مجابين نت إتي ناقل قلوت مستر زتوهب النسي نخلهم متى نتخجبر لهم كبرها لهم نا هذا منت كبرها لهم زي مستر زي أتسبق متى كجلسوا أبا مسبروه كون قلوت كون زتصور متى كي كونيو يجي أبير زي مجابين نت مستر أبا أنت عايز جبره زبره هو يك أزجلوس أيلو زي أبير مسكن سلزي إذا يجلو قلوت ويك ناي مجابين نت مستر أبتزل علمه وأملاخ أبتخلو زفلت أملاخ أبتخلو زفترة أملاخ تسويرو زنبره نعيقن تاي زغبريلو زبره زتنقره نسخاء نبزل علم ويكاء نا أهزاب زمستر زي كمي مخانو متى أنت قبرو لهم كبرحلو سلزي اتي أباين أباهم نزلو جي أبير نايتا منقستو مستر زغالت ألنا نخالوت كمتان كخون يجي أبير مسكن نعنا نبرخت كوينو نخالوت متان كخون كبرون ويتا يخون أبتغس عسرت خابزي أنتايلو أملاخ إتا ببزح زعينتات أبب حجبتها محبر غيرو نتوم أب السماء يزلو شمتاتن سلطاناتن مأنتي كفلوت أم يلوك زي أبير مسكن
እታ ማሕበር ገዛኢት ምዃና ኣብ ጸልማት ከይዳ ገዛኢት ምዃናሲ ነቶም ኣብ ሰማያት ዘለው ሽመታትን ስልጣናትን መታን ከፍልጦም ኢሉ እግዚአብሔር ይመስገን መታን ክፈልጡ ንሶም እዚኣ ዳ ገዛኢት መንግስቲ እንድያ ብግዚኡን ብዘይ ግዚኡን ከተጥፋእና ደሊኻ ዝበልዋ መንግስቲ ንሳ መታን ክትግለጽ ክትበርህ ስለዚ ተልእኾ ማሕበር ወይ ከዓ ህላውነት ማሕበር ኣብዛ ምድሪ ኣብታ ኣብ ሰማይ ስፍራ ወይ ከዓ ኣብቲ መንፈሳዊ ዓለም ዘለው ሕልቅነትን ስልጣናትን ናብቲ ዓባይ መንግስቱ ናይቲ ዓባይ መንግስቱ ምስጢር ንኽትገልጽ ነቲ ብዙሕ ዓይነቱ ጥበብ ኣምላኽ ክትገልሆን ከተብርሆን ከም ዝኾነ ከዓ ገሊጽዎ ኣሎ ጳውሎስ እግዚአብሔር ይመስገን ስለዚ ንሕና ምህላውና ቤት ኣምላኽ ኣብዚ ምህላዋ ኣነ ንስኹምን ኣካል ናይታ መንግስቲ ኣምላኽ ኮይና ኣብዚ ምህላውና እቲ ኣብ ኣምላኽ ተሰዊሩ ዝነበረ ምስጢር ኣምላኽ ንዓይን ንዓኹምን ዝተገልጸ ንሕና ከዓ ንኻልኦት ንዓለም ከዓ እንታይ ክንገብሮ ከነብርሆ ክንገልጾ ክንገልሆ እዩ እግዚአብሔር ይመስገን ምስጢር ኣምላኽ ክንገልጽ ክብርን ጎይታ ይኹን ስለዚ እቲ ንዓይን ንዓኻትኩም እንተገልጸ ምስጢር ኣምላኽ ኣብ ሰማይ ኣብ ምድሪ ኣብ ትሕቲ ምድሪ ኣብ ልዕሊ ኩሉ ፍጥረት ተጽዕኖ ዘምጽእ ጥበብ ኣምላኽ እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚ ኣባይ ናባኹም እንተሰወረ ምስጢር ኣምላኽ ዓብይ እዩ ኣምላኽ ይመስገን ስለዚ ኣብዛ ምድሪ ተጽዕኖ ዘምጽእ እዩ እናገዘእ ዝኸይዱ እግዚአብሔር ይመስገን ስለዚ ከም ዘለናዮ ኣይንኸውንና ምስጢር እታ መንግስቲ እናተረዳእና ኣጋንንት እውን እናፈለጡ ሕልቅነትን ስልጣናትን ኣብ ኣያራት እናፈለጡ መንግስቲ ኣምላኽ ትገዝእ ከም ዘላ እናፈለጡ ንሕና ከዓ እናገለጽና እግዚአብሔር ይመስገን ተጽዕኖ እተምጽእ መንግስቲ እግዚአብሔር ይመስገን ኣብ ልዕሊ ሕማም ተጽዕኖ ተምጽእ ኣብ ልዕሊ ድናሰ ተጽዕኖ ተምጽእ ኣብ ልዕሊ ኣጋንንት ተጽዕኖ ተምጽእ ኣብ ልዕሊ ኩሉ ናይ ጸልማት ሓይሊ ተጽዕኖ ተምጽእ መንግስቲ እያ ሒዝናያ ዘለና መንግስቲ ቀላል መንግስቲ ይኮነትን እግዚአብሔር ይመስገን ንሕናኡ ዘለና ኣምባሳደራታ ወይ ከዓ ናታ ልኡኻት ዝኾናሲ ቀላል መንግስቲ ይኮነትን እግዚአብሔር ይመስገን ክብርና ኣምላኽ ይኹን ዳዊት ናይ መወዳእታ ጥቕሰይ ዳዊት 66:3 እንታይ ኢሉሲ ንኣምላኽ ከዓ ግብርታትካ ክንደይ ዘፍርህ እዩ ጸላእትኻ ሳላዕ ቤት ስልጣንካ ቀባጢሮም ይግዝኡኻ ኢሉ እግዚአብሔር ይመስገን ክብሪ ንጎይታ ይኹን ግብርታትካ እንዳይልወሲ ክንደይ ዘፍርህ እዩ ጸላእትኻ ሳላዕ ቤት ስልጣንካ ኣቀባጢሮም ይግዝኡኻ እግዚአብሔር ይመስገን ስለዚ ቀላል መንግስቲ ኣይኮነትን መንግስትና እግዚአብሔር ይመስገን ሒዝናያ ዘለና መንግስቲ ኣቲናያ ዘለና መንግስቲ ናታ ልኡኻት ኮይና ዘለና መንግስቲ ከምዚ ተዘሚሩ ጥራይ ተሰቢኹ ጥራይ ተባሂሉ ጥራይሲ ስቕ ትብል ኣይኮነትን ከምኡ ጥራይ ኣይኮነትን ክስበኽ ከሎ ክበሃል ከሎ ክንገር ከሎሲ ገለ ነገር ኣክሽን ትገብር መንግስቲ ኣምላኽ ይመስገን ስለዚ በዚ እናተጻበና ክንጽሊና ክብሪ ንጎይታ ይኹን እግዚአብሔር ይባርኽኩም ሃሌሉያ